ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 12-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. جۇڭگونىڭ مۇسۇلمانلارنى نەزەربەند قىلىشنى قانداق تەشكىللىگەنلىكى پاش قىلىنغان ماتېرىياللار ئېلان قىلىندى، ئاشكارىلاندى، كەچۈرۈڭ، ئاشكارىلاندى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 16-كۈنى نيۇ يورك ۋاك گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەۋەرنىڭ ئاپتورلىرى ئاۋستىن رەمزى، كرىس بەكلى. بۈگۈن سىلەرگە ۋەتەنداشلار بۇ خەۋەرنىڭ 11-قىسمىنى ئاڭلىتىمىز. 11-قىسمى. شۇنداق، 137 مىليون يۈەن پۇل خەجلىدى. ئۇ ۋاڭ يۈجى پارتىيە ئەزالىرىنى بىر مەيدانغا توپلاپ يىغىن ئاچتى. ئۇلارنىڭ زورىۋاللارغا زەربە بېرىش خىزمىتىنى جىددىيلەشتۈرۈشىگە مەدەت بەردى. پاكىز يوقىتىش، ئۇزۇل-كېسىل يوقىتىش، باش كۆتەرگەننى يوقىتىش. دېمەك، بۇ بۈگۈنكى خىتايلارنىڭ چاقىرىقى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نېمە دەيدۇ؟ پاكىز يوقىتىش، ئۇزۇل-كېسىل يوقىتىش، باش كۆتەرگەننى يوقىتىش، دېدى ئۇ. كېيىن ئۇنىڭ، يەنى ۋاڭ يۈجىنىڭ ئۆزىنى تەكشۈرۈپ يازغان تەكشۈرۈش نامىسىگە ئاساسلانغاندا، ۋاڭ يۈجى يوشۇرۇنچە بۇ ئىشلاردىن ئەنسىرىگەن. ئۇنىڭ ئۆزىنى تەكشۈرۈشى، چىراغ بىلەن ئارىلىق سەل يىراق بولۇپ قالدى، شۇڭا ئوقۇيالمايۋاتىمەن، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. ئۆزىنى تەكشۈرۈش بەلكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەپسىلىي تەكشۈرۈشىدىن ئۆتكەن. يەكەن ناھىيەسى يەنە بىر قېتىم زورىۋاللىق ۋەقەلىرى يۈز بېرىشنىڭ ئالدىنى ئېلىشتا ۋاڭ يۈجى ئېغىر بېسىمغا دۇچ كەلدى. ئۇ باستۇرۇش ئەكس تەسىر قوزغايدۇ دەپ ئەنسىرەشكە باشلىدى. دائىرىلەر شىنجاڭنىڭ قىسمەن جايلىرىدا ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىشنى نىشانلاشتۇردى. يەكەندە شۇنداق نىشان بارمۇ يوق، بۇ ئېنىق بولمىسىمۇ، لېكىن ۋاڭ يۈجى نەزەربەند قىلىش بۇيرۇقىنىڭ ھەر قانداق مۇۋاپىقلىقى توغرىسىدا گەپ قىلىشقا ئورۇن قالمىغاندا، بۇ ناھىيەدە مىللەتلەر مۇناسىۋىتىنى زەھەرلەيدىغانلىقىنى ھېس قىلدى. ئۇ مۇنداق ئەنسىرىدى: ئۇيغۇرلارنى زور كۆلەمدە نەزەربەند قىلىش ئۇنىڭ ئەمىلىنى ئۆستۈرۈش كېرەك بولغان ئىقتىساد تەرەققىياتىنى ئىشقا ئاشۇرۇشقا مۇمكىنلىك بەرمەيتتى. رەھبەرلىك قاتلىمى كەمبەغەللىكنى ئازايتىش نىشانىنى تۈزدى. لېكىن بۇنىڭمۇ بۇنچىۋالا كۆپ خىزمەت ئەمگەك يېشىدىكى ئۇيغۇرلارنىڭ نەزەربەند قىلىنىشىدىن ۋاڭ يۈجى ئەنسىرەشكە باشلىدى. ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرۇشنى ئەمەلگە ئاشۇرۇش مۇمكىن ئەمەس. بۇ ئىش ئۇنىڭ بىر ياخشى خىزمەتكە ئېرىشىش خىياللىرىنى مازغاپقا ئايلاندۇرۇۋەتتى. ياكى ئۆزىنىڭ ئەمىلىنى مۇشۇ ئارقىلىق ئۆستۈرۈش خىياللىرىنى مازغاپقا ئايلاندۇرۇۋەتتى. ئۇ مۇنداق يازدى: مېنىڭ رەھبەرلىرىم يىراققا قاراۋاتقان بولسا، مەركەزدىكى رەھبەرلەرنى دەۋاتىدۇ بۇ. مېنىڭ رەھبەرلىرىم يىراققا قاراۋاتقان بولسا، بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەس. يۇقىرى دەرىجىلىكلەرنىڭ خىزمەت سىياسەت ئورۇنلاشتۇرۇشى بىلەن ئاساسىي قاتلامنىڭ ئەمەلىي ئەھۋالىدا پەرق بار. شۇ ئورۇنلاشتۇرۇش بويىچە ئىشلىگىلى بولمايدۇ. شۇڭا ئۇ ئورۇنلاشتۇرۇش بويىچە ئىشلىگىلى بولمايدۇ، دېدى ئۇ. يەنى ۋاڭ يۈجى شۇنداق دېدى. يەكەن ناھىيەسىنىڭ باشلىقى. جەنۇبىي شىنجاڭدا باستۇرۇش ۋەزىپىسىنى ئىجرا قىلىش ئۈچۈن چىن چۈەنگو شىمالىي شىنجاڭدىن بىر نەچچە يۈز ئەمەلدارنى جەنۇبىي شىنجاڭغا يۆتكەپ كەلدى. ئاشكارا سورۇنلاردا ۋاڭ يۈجى يەكەنگە يۆتكەپ كېلىنگەن 62 نەپەر كادىرنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈردى. لېكىن ئاستىرتىن بولسا ئۇ قاتتىق غەزەپلەندى. يۆتكەپ كېلىنگەن كىشىلەر شۇ يەرلىك كىشىلەر بىلەن بىرلىكتە قانداق خىزمەت ئىشلەشنى بىلمەيدۇ، دېدى. شىنجاڭدا ئەمەلدارلار ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىشقا دۇچ كەلدى. زورىۋاللىقنىڭ داۋاملىق يۈز بېرىشىنىڭ ئالدىنى ئېلىش بېسىمىغا دۇچ كەلدى. ۋاڭ يۈجى يازغان تەكشۈرۈش نامىسىدە مۇنداق يازدى: خىزمەت ۋاقتىدا ھاراق ئىچتىم. بىر قېتىملىق مۇقىملىقنى قوغداش يىغىنى ئاچقاندا مەست بولۇپ قالدىم، ئۈستەل ئۈستىگە بېشىمنى قويدۇم، دەپ تەسۋىرلىدى. ئۇ بېسىم ئاستىدا پۇشايماننامىگە قول قويۇشقا مەجبۇر بولدۇم دېمەكچى بولدى. يۇقىرى رەھبەرلىكنىڭ بېسىمى ئاستىدا پۇشايماننامەمگە ئىمزا قويۇشقا مەجبۇر بولدۇم دېمەكچى بولدى. ئۇ ئۆزىنى تەكشۈرۈش نامىسىدە مۇنداق يازدى: يىغىندا ئىككى-ئۈچ جۈملە سۆزلەپ بولۇپلا بېشىمنى ئۈستەل ئۈستىگە قويدۇم. بۇ ئىش پۈتۈن يەكەندە مازاق قىلىپ سۆزلەيدىغان ئىش بولۇپ قالدى. بىر نەچچە مىڭ نەپەر شىنجاڭ يەرلىك ئەمەلدارلار ئۇيغۇرلارنى باستۇرۇش بويىچە قارشى تۇرغانلىقى ياكى يېتەرلىك قىزغىنلىق بىلەن ئىشلىمىگەنلىكى ئۈچۈن جازالاشقا ئۇچرىدى. يەكەندە شۇ ۋاقىتتا بولۇۋاتقان ئىشقا قاراڭ. بىر نەچچە مىڭ نەپەر شىنجاڭ يەرلىك ئەمەلدارلار ئۇيغۇرلارنى باستۇرۇش بويىچە قارشى تۇرغانلىقى ياكى يېتەرلىك قىزغىنلىق بىلەن ئىشلىمىگەنلىكى ئۈچۈن جازالاشقا ئۇچرىدى. بىر نەچچە مىڭ نەپەر. پاش قىلىنغان ھۆججەتلەردە مۇنداق ئاشكارىلاندى: ئۇيغۇر ئەمەلدارلار ئۇيغۇرلارنى قوغلىدى دەپ ئەيىبلەنگەن. يەكەندىن باشقا يەنە بىر ناھىيەدە خەنزۇ رەھبەر گو ۋېنشىڭ تۈرمىگە تاشلاندى. چۈنكى ئۇ ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىشنى كەينىگە سۆرىگەن. ئۇيغۇر ئەمەلدارلارنى قانات ئاستىغا ئالغان. مەخپىي تەكشۈرۈش گۇرۇپپىلىرى بۇ ناھىيەنى ئارىلاپ چىقىپ، خىزمەتنى ياخشى ئىشلىمىگەنلەرنى ئىزدىدى. ئالاقىدار مەلۇماتلار ئاشكارىلىدىكى، 2017-يىلى جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدىكى پارتىيەلىك كادىرلارنىڭ بۆلگۈنچىلىككە قارشى كۈرەشتە قانۇنغا خىلاپلىق قىلغان ھەرىكەتلىرىنى تەكشۈرۈش 12 مىڭ قېتىم قانات يايدۇرۇلدى. دىققەت، ۋەتەندىشىم، بۇ نېمە ئۈچۈن دىققەت دېدىم مەن سىزنى؟ مەركەز خىتاي ئۇيغۇرلارنى باستۇرۇش توغرىسىدا سىياسەت بەلگىلەۋاتىدۇ. ئۇنىڭغا قارشى چىققان كادىرلار، مەسىلەن، مانا گو ۋېنشىڭ دېگەندەك خىتايلار ۋە باشقا يەرلىك ئۇيغۇرلار، ئۇيغۇر كادىرلارنى تەكشۈرۈش، دېمەك، مۇشۇ 2017-يىلى بىر يىلدا 12 مىڭ قېتىم ئېلىپ بېرىلدى. ئۆتكەن بىر يىلغا سېلىشتۇرغاندا 20 ھەسسە كۆپەيدى. دېمەك، بۇ يەردىكى قارشىلىق خەلق ئۇيغۇردىكى قارشىلىقلا ئەمەس. ئاز-تولا ئەمەلنىڭ سېپىنى تۇتقان ئۇيغۇرلارمۇ بۇنىڭغا قارشىلىق بىلدۈردى دېگەن گەپ. ئۇيغۇرنىڭ روھى ئۆلگەن يوق. ھەتتا شۇلار بىلەن بىللە ئىشلىگەن گو ۋېنشىڭ دەيدىغان خىتايلارمۇ مەركەزنىڭ بۇ باستۇرۇش سىياسىتىگە قارشى تۇردى دېگەن گەپ. مانا بۇ خەۋەرنىڭ، مۇشۇ جۈملىلەرنىڭ نيۇ يورك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىنىشى شىنجاڭدا ئېلىپ بېرىلىۋاتقان باستۇرۇش ھەرىكىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئاشكارىلاپ بەردى، ۋەتەنداش. 12 مىڭ قېتىم قانات يايدۇرۇلدى. ئۆتكەن بىر يىلغا سېلىشتۇرغاندا 20 ھەسسە كۆپەيدى. ئەلەشەر. دېمەك، قارشىلىق كۈندىن كۈنگە كۆپىيىۋاتىدۇ. ئۆتكەن يىلغا سېلىشتۇرغاندا، مەسىلەن، 2016-يىلغا سېلىشتۇرغاندا قارشىلىق 20 ھەسسە كۆپەيدى. ۋاڭ يۈجى بەلكى ھەر قانداق بىر ئەمەلداردىن تېخىمۇ ئۇزاپ كەتكەن بولۇشى مۇمكىن. ئىشنى ئاقسىتىشتا. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.